سلام زهوركم زهوركنا channel ቤተሰብ ሃሚን ይኹም ላይ ደህና ዲኩም አነ ደህና እግዚአብሔር መስገን በብለልኹም ሰላም ፍቅረት እና ብዙሕ ትርፊ ይበለለይ ሎማ አንተ እንደገና ላብል ሆነ ቦታ ኮስደክኒየ በመጀመሪያ ግን እዚ ቻናል እዚ ሓደሽ ለኹምኩም ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ሆኑ ቤተሰብ ለኹምኩም ላይክ ሼር ኮሜንት ላኩርኩም በራቱኒ ላቤና ንኸድ ልብል ኸድና አው ክነግረኩም ኩሉ ግልጽ ገረክ ነግረክኒ አውዚ ለኹልኽን መብራህር ሆነክኒ أوزي كاو كذا وصينا نورد لنا عينا يا باجاج تحت يا بينا لا باجاج الناس اللي ناخذ لو زبوطها أوزي صادوري تري والله هم زي صادر لا يدخل صاد عيني العمتها بسمع تقيدوه ما تقول بيلموت مرت قطوي أتاك لا يدخل لا يدخل لها شوية بالجنة النيني تمت مالت تمت تنهر كون الكوع اللي هون أوزي سؤالو موعد مالتي ولا خنا ساعات اللي نحاو كسر الشيء اللي تخين أو زي أما غلق زعفان اللي يمثلني صدق زي بلا بيشان من هذا التهالي يمكن أتوقع الكلمة مالتي أكيد نايها خذوا الدين خذ مرة غالي كل خن ماتي أو زي من نهاري نبلع زي أتمثل مالي بتعمل سبول خنا ما يوقعهم مش مالتي لو ما حاجة أمخوني لو مالي جنت سبول ما يوقعهم مالي هم ودس فهالي ما يوقعهم دمت مالس كل ቦታ እዩ በቃ ሓረስታይ ኩሉ ሰብቻ ደስ ይልዎ ማለትና አውዚ ንጓዓዝ ለናይና በእግርና ላበይ ላውዝ ለሐሰውና ቦታ ማለት እዩ ካውል ኩልኽን አውል ገዛኽን ገና ከረዲ ባን ይኸን ኩልኽን ኻሪ ካውል ብል በለጸለ ላውዝና ተጋድል ከፊ ቀረጽና ላውዝና ተጋድል ከፊ ቀረጽና ፕላን ማለት እዩ كاوزي باجاجنا تسقلنا نخدلنا حابن لوزي سلام يبلكم لا تايم مخانا انا كن رد ان لي خالنا حابن بهرياتي مالتي منم كاميرا طيت يخون يسقع هذه كاوزي صادور منم كاتوري لااويو بزي قطامي يزو بعل باجاج بتعمي طوي حاون ايو بتعمي الفوتو صادور لهم مالتي عند حريو خوينا منم لاوتي خدخو الى القرم يلن لماريام أوزي لخونت حنتي خبرت حتى بتعمل فوتوانا لخبرة خير جزارة إلي إلاتني أقدام خوينو لا ويا خيدا كاو أجر من قد إلى لي خون أجر من قد إلى يو أفتوكا تعتلله كغرس الخندلية مالتي مهنياتو هندي حتتاتي مثلا يرؤيو خير خيرنا وزنا تقارلتي التران حواتي للخماتيو زوجني الغرس اللي خو جزاوتي أبي مسيلكن أوزينا سدراس وقت لتعدلوا وما بقولنا مالتيو أوز كباب سلولو جزاوتي مالتيو أوزنا سدراس وقت بعلي خناس بقولنا لولو ساعات رجع آيات فلين بي حد عينتين مالتيونا أوز كبابي بوتا هندي خيشو تلفلين دجنا لا أوزي كبابي زنجزاوتي بتشا أنت سرحني وزن لريئكم الخوك أتن وجه خليل تسرح يلي جن نزع بوتا جن نزع مريت جن إنيو السو نزع مريت هندينيو تيلخن حدا نطق سلسته تخيرو تهاله حدا نطق سلسته حدا نطق خلته حدا نطق حدا انيو مالتيو كاوله لچኮላ ለለዎ ወይም ለተአማማንነት ለይውልለ እስካት ሻንተ ሚኢቲ ሽህ እንዮ ማለቲና ተገዛውት ለእዚ ካው መራህሪ አውዝ ገዛውት ካብዚ ተሰርሐ ለሎ ገዛውቲ በሃሜ ኸዩ ላውስምኻ ክዘሪ ኸልዶ ሌቭል እንደገና ደለ أوه كزار يخليو أوه لو سمخا كزار يخليو كارتا إني أوه أيو مالتيو كاو زي خفلي تخني أورو لبهال أوه إني أوه ناقبر مريت كاب شو عتا ميتي شو مونتا ميتي أو تاتاهم انتنو إني أوه أيو مالتيو أو زي أفزن قزاوتي لبلية اللي نقرأكن لقو أفزن قزاوتي كاوزيين مالتيو كاو أوزنا حوزة مريت እንደገና ለለ እዚ حوزة أيو زنا حوزة عدلت مالت نص مريت أوزي كاريو خلته ميتي 50 كاري أيو لمشطاخه تخكلኛ ري تخكلኛ يتتباهيلو مشطاك شوط يخلي جن لو سمخا كزر أي خلي لو سمخا بوكلنا تخونه بي لو سمخا كزر أي خلي سلازي حدغاني ودي يولي جن اوني ون دحر تخكلኛ سب لي يጋጠመካ ተخينو حدغا اني يويو مالتيو ምክንያቱ እዚ ካርታ ይውሊ በቃ ዕድለቲ ኒምቤዚሲ ካርታ ይውሊ መንግስት ለሃምዚ እንትን መሐንዲስለስ ከአትወ ይኽእል እዩ ማለትና አውተሌ ተገዛይላና ይመخرክን ማለት እዩ
እዚ ትብለክ እንተለኹ ግን አውዝ ንሓውዛ ና ገጠር የል ነገረክ እንለኹ ላው ኦሮሞ ወፅለሎ የል ነገረክ እንለኹ መይ እዚ ክሓልፍ ይኽእል እዩ መንግስቲ ልፈለጦ እዩ ካርታ እኒአዎ እዩ ካውለለ ፍልይ ለቡሎ ነገር ለ ማለት እዩ ኸዚ ኣብ ካሊእ ቦታታት ትገዝእ ተለኻ ኣብ ካሊእ ቦታ ትገዝእ ተለኻ ኸዚ ሌለ መዐል በሃል ነገር እኒኦ ቢያንስ ክለምዕ ትኾን ወይ ላው ስምኻ ክዘር ተኾይኑ ሓደ ክላሲ ሓንቲ ሽንቲ ትሰርሕ እኒአካ አውዝ ቦታ እዚ ግን አውዝ ናተጋድልቲ ማለት እዩ ካውለለ አብዝ ናተጋድ ካውዝን ዝናተጋድልትና እዘውዝን ተሰርሐ ገዛኻ ብምንታይ ይፈልዮ ተይልኹምኒ እዚ ትክክለኛ ልክ አሁም እዩ ሃምሊዝ እዩ ማለት እዩ ሃምሊዝ እዩ ባህላ ኸዚ መንግስቲ ልፈለጦ ኮይኑ ግን ለለ ክፍሊት ለለዎ ካውዚ አው ኸይድ ክቅረጽልና ስለልበልኽና ነየና አውዚ አበይ መሲልክን ኣብ መትከል ዒላማ ኮይኑ ና ስድራ ስዋእቲ ናዞም ተሰናቢቶም ልወፂ ቦታ ዕድለት ማለት እዩና አውዚ ኩሎም ቦታ ፈሊጦም እዮም ካርትኦም ሒዞም እዮም ካው ቦታ አውዚ ልሽወጦ 1.3 ካብ 1.3 ልትሓትለሎ ማለት እዩ እዚ ትብል ተለኹ ተሐቀኛ ትክክለኛ ሰደረቱ ነፊሑ ክሸጥ ለኽእል እምነት ለለዎ ብደንቢ 1.3 1.2 እዩ ትእምነት ለይብሉ ኸዚ አውዚ ልተዓደሉን እዮም ልተዓደሉ ባህላየ ስቂሎም ወረቀት ትክክለኛ ወረቀት ለይኾነ ሒዞም አምዚና ሓሻው ወረቀት ሒዞም ልተዓደሉን እዩ ስለልበሃል እዚ ልፈለጠ እዩ ልፈልጦም ግን በብውሽጡ ማለት እዩ ተብተቢሎም ንሸጡና አውዚ ክትገዝአ አልደለኽን ሕዋተይ አረጋጊጽኽን ክትገዝአኒ እከ ማለት እዩ ምክንያቱ አነ ኩላ አዳጊ ገየ ሒዘልኽን ልመጽእ ቪድዮ ለአኻት ንጠቅም ነገር ተኾይኑ ግዴታ ከጻሪኒ ማለት ሃምዚ ይበለ አፍኻ መሊኻ ክትናገሮ ምንታን ማለት እዩና በመጀመሪያ በዚያ የጀሚረ ካውዚ ልኹልኽን ግልጽ ልክኾነልኽን ግን ሀዚ ለአብነት ማለት እዩ ዛውዝኒ አልትሪያ አለኽን ሰረት ተሰሪታኒያ ከምዚ አጌራ ሰሪታ ሓንቲ ሓፍተይ ላውሱማ ተዘዋውር ትኽእል እያ ካብቲ ካሊእ ቦታ ፍልይ ለብሎ ሀዚ ኣብ ካሊእ ቦታ ትርኢ ተለኻ ለሚዕዶ የለምዐ እዩ ለሚዕዶ የለምዐ የባሃላ ሓንቲ ክላስና ሓንቲ ሽንትየት ሰሪሕኻ ተፈጺማ ብሆሞ ተኮይኑ እዩ ላውሱምካ ክዘዋውር ልኽእል ማለት እዩ አውዚ ግን ፍልይ ለብሎ ግን ከምዚኣ ሰሪትኻ ላውሱምካ ተዘዋውር ትኽእል ኢኻ ማለት እዩ ሀዚ ሓዳር ግዜ መዓዝየ ሰሪሖሞ መዓዝየ ላውሱሙ ኢለ ዘዋውር ልንብል ስለለለና ማለት እዩ ካው እዚ ቦታ እዚ ከሃመ እዩ እንድሕር ኢልኽና ንላሃም ትልበልኽዎ እዚ ካርትኡ ለሓዘ መንግስቲ ልፈለጦ ኩሉ ነገሩ ለጠናቀቀ እዩ ግን አውዚ ክትጥንቀቃሉ ልደሊ ግን ማለት እዩ አውዚ ሓደ ሓደ ብለይ ምፍላጥ ወረቀት ሆሞ ተዓዲሎም እኒኦ ስለልበሃል ግዴታ መን እዩ ወዲ መን እዩ አሃመይ አብና ምን አሃዱ ኸነይሩ እዚ ኢልኻ አጻሪኻ ክትገዝእ ወይም ክገዝእልኽን እኒኦ አውዚ ኸዝ ለአብነት ሓደ ሰብ ስርተሎ ይጋገዩ እዩ ቦታ ወይም እንደገና ለለ ተደፊኡ እዩ ተደፈኡ እዩ ልምፍላጥ ለይ ሓደ መሃንዲስ ፀዊዕኻ ናብ ስራት ክእለት እኒኤካ እዩ ማለት እዩ ምክንያቱ እዚ በቃ እምነት ለለዎ እዩ ካርቱ ኩሉ ነገሩ ስለለሓዘ ምንም ለጸግም ነገር የውሊ አውዚ ህንዴ ካሬ ኸያል ልብል እንደገና ለ140 ካሬ እዩ ተፈለየ ካሬ የውሊ ኩላ ማዕረእያ ና ስድራስውና ና ልተሰናበቱ ተጋድልቲ ማለት እዩ እዚ ብመንግስቲ ልተፈለጠ ኩሉ ነገር እዩ አውዛ ሓውዛ ልበሃል ግን አውዛ ሓውዛ ልብልኽና ነሕዋተይ ስሕበ ቢለከርየክን ሓውዛ 250 ካሬ እዩ ገናይ ወረቀት ለምንም ዓይነት አተአማማን ለኾነ ወረቀት የውሊ አነ ለአብነት ናዕድለት ስለለኾነ በቃ አነ ለአብነት ሸይጠየ ይብል ክጠልም ይኽእል ካሊእ እዩ ብዙሕ ፕሮሰስ ዘለዎ እዩ ካውዚ ልመብራህት ምእታይ ኸቅርብ ድየ ቅርቢ ልበልኽና ነሕዋተይ ልመብራህት ምእታይ ቅርቢ እዩ ካብኡ ግን እዚ ኸዚ መጀመርያ ዕድለት ዕደል ተለው እቲ ቦታ እዚ ትግመት ተለው ኩሉ ነገር በሃመዮም ወዲኦም መሲልክን አውዚ 2000 እንዴ ያደም 2500 ዓመታዊ ክፍሊት ሃምሊዝ ማለት እዩ እኒኦ እዚ ናግብሪ ማለት ናግብሪ መሬት እዩ ማለት ካው ቀልጢፍኻ ልምዝዋር ግን ምንም ዓይነት ፕሮሰስ የውሊና እዚኣ ትመስል ያው አነ ይፈልጥ ኮይኑ ነረ ኩሉ መብራህር እዚ ሰብ ካብ ሰብ ደኾነ እንትን ልብልና አደም ሓወዩ ነጊርንል ነግረክን ለኹ ማለት እዩና አውዚ ክትገዝአ አልደለኽን ብግልጽነት ያው ጽቡቅ እዩ ብምትእምማን ልተአምኖ ሰብ ፈሊኽን ካው እንደገና ለለ አውዚ ላይ ጽርጋንያ
وزيانا ما أخليت يعني مالتي أبتي على صحابي لكري أكن زفتني على لا بوتا زن جزاوت لرنا ينهزنا زين تيان زن لر الله جزاوتنا خلت شحي عسرت حدي عدلت ينيوا كأوجن 240 ينخلن خفليت خنيو السخفليت يولي للو زرو يا ونا قبري لك ولا على سلال نخف لنا بنتنا بمزاجة يتخيلها أو السعية ونجينا أحواتي لما أنت فيدينا زي أتمثل خل خن أرينا للخنان أحواتي له تملي سلخن خن تسفى جبر أنا يا وتقدر ديم خارير مثل لي فوت هو يوم خنياتوس لي فولطة يتهي لكن تجرينا أو زي حوي حزة مزيه السيوهم زيها مزيايا تشجر على زيايا زا مفتحيت على زيايا سلال بلنية هذه حيزة الخمس يعني خلنا أساسنا يلو خلخن رايا أقول عاد خن زي أتمثل دامك يلك أربي يزيل له أو زي رايو كون دجنا له زي لي متكل علامة مالتي أو غش خيس خاص أو هذا تقدس ولا يقولوا بركات دروي أو تخكلي ولا تطرطري هاي أو تخكلي هذا لا على شيء تخكلي أو تخكلي هذه أو زي أمشت على خباري ركاشين يويو هذا لعنت خبار ليش طمخنياتك درتنا في حيو هو بكل نجار كنت أمامًا لخاليو نمانيو ما ترجع كي قدشين أنا حق نتي حزل وليو تفتبي ليش تأجن نتفتب من جدي نتفتب التفتسامي ياو ترفع تشجر سلالة خونات لهمو غلطي فينا مشات عدلني هو ما سينا أو زي خلا خن كتجاز على دلخن بزي قدامي أو زي بوتاتاتني هو أو كتجاز على دلخن بوتاتاتني هو نما سأل خنينا امنت للو مسابات مالتينا بزي بلا بزي زي مثل سسنايو باي نقول نخد